السلام عليكم ورحمة الله وبركاته الإخوة والأخوات، كنتمنى أنكم تكونوا بخير. الأخوان، اليوم جينا بتطبيق جديد كما العادة. تطبيق شوف العنوان ديال الكونجوغازون بالنسبة للإخوة اللي باغيين يزيدو يتعلمو الكونجوغازون. تطبيق رائع كيحتوي على 12 ألف فيرب. نمشيو مباشرة نتجهو للتطبيق ديالنا. Application récente. Aperçu. التطبيق الاسم ديالو Conjugaison française. كونجوغازون فرونسيز، نضغطو عليه. Conjugaison écran d'accueil. Page. Flamanila. Log. هنا هادي الواجهة ديال التطبيق. Cherche. ABC. هنا كيبانو لينا لي فيرب باغ اوردر الفابيتيك. الا بغينا يعني هنا نبقاو نشوفو لي فيرب، ولا عجبنا شي واحد نضغطو عليه، ولا مثلا تلاقينا بشي واحد كنا باغي نعرفو كيفاش كيتصرف ولا هذا نضغطو عليه وغادي يبانو لينا لي طون وكيفاش كيتصرف. Abader. Search. Chercher un verbe. مثلا كنا بغينا شي فيرب وبغينا نقلبو عليه، يعني ما فينا يعني نبقاو نقلبو هنا في هاد لي فيرب. هنا غنبحثو Affichage du clavier français. France. Azerty. نكتبو الفيرب وغادي يطلع لنا Z. مثلا. هنا كتبت غيطلعوا لنا كاع لي فيرب اللي بادين ب الفوق. نزيدو مثلا نكتبو هنا في V. B. C. C. Supprimer. C. B. V. V. مثلا. هنا كتبت افي، هنا غيبانو لينا الفوق كاع لي فيرب بادين ب افي وحنا غاديين. L. P. O. I. O. O. I. U. U. Supprimer. U. U. Y. U. I. مثلا حنا نقلبو هنا على افوار. Avoir. Avoisiner. Log. Avoir. Avoiner. Search. Avoir. هنا نضغطو على افوار. Conjugaison française. Avoir. Bac. Clap. Fave. Plus d'infos. Fave. هنا هاد فاف غادي نشوفوها من بعد. مثلا كنا باغيين شي فيرب وبغينا نحتفظ يعني به، مثلا بغينا نعاود نرجعو ليه كنضغطو على هاد فاف. مثلا بغينا نعاود نرجعو ليه، فغنوريكم يعني الا ضغطنا على هاد فاف فين غادي نلقاو هاد لي فيرب اللي درنا ليهم فافوري. Plus d'infos. Fave. مثلا نضغطو عليها. Plus d'infos. Indique plus d'infos. Conjuguer avoir. Bac. Verbe du. Se conjugue avec l'auxiliaire. Verbe en verbe. Se conjugue avec l'auxiliaire avoir. هنا كيعطيك يعني بلو دانفورماسيون يعني على هاد الفيرب. Verbe du. M groupe. Ce verbe du. M groupe. Se conjugue avec l'auxiliaire avoir. qui se conjugue avec l'auxiliaire avoir. Verbe en verbe transitif. Synonyme. Actif, bien, capital, ressources, affairé, entreprenant, diligent, travailleur, vif, empressé de détenir, tenir, disposer, garder, définition. Être en relation possessive, soit concrète ou abstraite, retour. هنا كيعطيك معلومات على داك الفيرب. Conjugaison accueil, avoir, bac, fave, plus d'infos, indicatif. هنا كيعطيك لانديكاتيف Présent. بريزون. Stitch. هاد سبيتش يعني الا بغيتي تسمع اوديو يعني. J'ai tué là nous avons, vous avez Zilon. J'ai tué là nous avons, vous avez Zilon. هنا تحت منها كاينه كتبه Retour. يعني كيفاش كيتصرف في كتبه. Retour. ما علينا. Conjugaison française. Écran d'accueil ONUI. Application récente. Aperçu. Conjugaison française. نعاودو ندخلو للتطبيق. Conjugaison française. Abeuré. Aberré. Abeuré. Abioger. Abicher. Abigotir. Abjure. Ablater. نقلبو مثلا على شي فيرب اخر. Absolutiser. Absorbenter. Absorber. Académiser. Acagnarder. مثلا Acalifourchonner. Acaniller. هذا Conjugaison française. نضغطو عليه. Acaniller. Bac. Fave. هنا لو نضغطو مثلا على فافوري نردوه للفافوري، يعني ندخلوه معنا في الفافوري. Plus d'infos. هنا الا بغينا نعرفو معلومات على هاد الفيرب Conjugaison française. نضغطو على بلو دانفو. Acaniller. Bac. Acaniller. Bac. Verbe de. واحد. Et groupe. هنا كيبان لك اين جروب هو كاين، يعني واش في بروميير جروب ولا دوزيام جروب ولا تروازيام جروب. Se conjugue avec l'auxiliaire avoir. هنا كيف مع اين اوكسيلير كيتكونجوغا. Faire donner. Synonyme. Faire donner. Synonyme. هنا سينونيم Soigner. Dorloter. Définition. Soigner. Dorloter. يعني ديفينيسيون. Acaniller. المهم هنا كاين بزاف يعني ديال المعلومات على هاد التطبيق. Conjugaison française. وهنا لي طون ويعني ديال الفيرب، وكنشوفو هنا لتحت كيفاش كيتصرف يعني. J'accanillerai, tu accanilleras. Futur. Stitch. J'accanillerai, tu accanilleras, il accanillera, nous accanillerons, vous accanillerez, ils accanilleront. Stitch. Futur simple. هنا هذا الفيتشر سامبل. المهم ما علينا. Retour. مثلا ردينا هاد الفيرب درناه في الفافوري. Retour. Conjugaison française. ريتور. Accueil. Log. هنا في اول تطبيق كنلقاو هاد لوغ نضغطو عليها.
Verbe. المهم هنايا الى بلاصة لوغ كتولي فيرب دابا مثلا، حيت الا بغينا نرجعو لي فيرب Favori. هنا هادوك لي فيرب اللي درناهم في الفافوري هنا كيبانو لينا. Conjugaison française. نضغطو على فافوري، Log. Chercher un verbe. Search. Avoir. Acanier. Log. هنا كيبانو لينا لي فيرب اللي درناهم في الفافوري. ممكن لينا كاع تنشارجيو ما بين هادوك لي فيرب اللي درناهم في الفافوري كانوا بزاف نشارجيو عليه. هادشي اللي كاين. Retour. Écran d'accueil. Accueil. Application récente. Aperçu. Écran d'accueil. Log. نعاودو ندخل للتطبيق، Chercher log. نضغطو على هاد لوغ. Verbe. Favori. هنا كيف ما شفنا الفافوري. Partager. هاني الا بغينا نبارطاجيو التطبيق، Plus d'app. الا بغينا يعني نشوفو تطبيقات اخرى. Privacy policy. Avis. المهم Paramètres. هنا البارامتر، Conjugaison française. نضغطو على البارامتر. Paramètres. Bac. Thème. Foncer désactiver des thèmes. Foncer des thèmes. Appuyer pour traduire. Paramètres. Retour. Conjugaison française. كنعتذر. Accueil. Paramètres. Baptême. Foncer détail. Foncer désactiver désactiver. Activer. هنا المهم تام. Taille. هنا يعني الحجم، Petit cocher. الحجم يعني Normal non coché. الحجم صراحة انا ما عرفتش يعني حتى بحكم يعني واش الحجم ديال الخط او لا شي حاجة بحال هكا. الا بغيتي يعني واش صغير ولا Grande non coché. Normal non coché. نورمال ولا Grande non coché. ولا كبير ولا. Paramètres. المهم هادوما البارامتر اللي كاينين هنا. Retour. Conjugaison. Retour. Accueil. Log. نعاودو ندخلو لهاد لوغ. Paramètres. صافي كانوا هادوما المحتويات ديال التطبيق. كنتمنى الى الاعجاب ديالكم الشرح وحتى التطبيق. غتلقاو الرابط ديالو في الديسكريبسيون ديال الفيديو. تيليشارجوه من على البلاي ستور، ونخليكم ان شاء الله في فيديو جديد باذن الله، والى اللقاء.